ڪهاڻي نائين، ٽين انعام ڪهاڻي. جيتوڻيڪ اپريل جا اڃا پهريان هفتا هئا، پر واريء جي ڀٽن ۽ ننڍن دڙن ۾ ويڙهيل هن ننڍي پر ڪنهن حد تائين جديد شهر ۾ ڏنڀيندڙ ڪوسي لڪ ۽ جهولا لڳڻ شروع ٿي ويا هئا. سج اڃا ڪانء ئي مٿي تي چڙهيو تھ شهر ۾ ڏامر جا ڪارا روڊ ۽ پڪيون جايون تندور وانگر تپڻ شروع ٿي ٿيون. واريء گاڏڙ واء جي تيز جهوٽن ۾ ڄڻ ٽانڊاڻ ڀريل هئا. جسم سان لڳڻ شرط ئي سڄو جسم لهسجي ٿي ويو. اڄ شهر ۾ دستور واري پر امن فضا ۾ هلچل ۽ رونق جي ابتڙ وايو منڊل ڦريل هو. دڪان بند، هوٽلون خالي، شهر جي چرپر ۾ ٺاپر، گهٽيون ۽ رستا ويران ۽ انهيء ويرانيء ۾ هئي اداسيء، اداسيء ۾ هو اڻ ڄاتل ڀوائتو خوف ۽ هيانء ڦاڙيندڙ هراس. سمورو لوڪ پنهنجن گهرن اندر بند هو ۽ سندن ساهه مٺ ۾ هو. هر ڪنهن جي هنئين ۾ حرص هو ته پڪي ڄميل برف جي ڇپ جيان ايڏو ڳتيل ۽ گهاٽو ڇانيل هو جو رڳو گلاس ڪرڻ جي کڙڪي به سندن دليون دهڪائي ٿي ڇڏيون. خالي ۽ سنسان روڊن تي ڪي ٽولا ٻٽون ٻڌل، ڪي رائفلون ته ڪي ڪهاڙيون ڪلهن تي کنيو ٿي گهميا. سندن اکيون ڏياٽين وانگر ٿي ٻريون. هلڻ جي چال ۾ بي ڊپائي، جرئت ۽ بهادريء ۾ عزم ۽ ارادن ۾ اٽلپڻو، پنهنجي سگهه تي ڀانور ڪري جهڙو ڀروسو ۽ تاڻيل ڇاتيء مان غرور ۽ تڪبر ٿي بکيو. هل هيو، سنڌ جي ٻن گبر پيرن جي مريدن جي وچ ۾ مقابلو آهي. ڏينهن چڙهندو ويو، ساڙيندڙ ڪوسي لڪ جا زوزاٽ وڌندا رهيا ۽ ڌرتي پڄرندي ٿي وئي. لوڪ جي مٺين ۾ بيٺل ساهه، اضطراب ۽ بيچينيء ۾ وڌيڪ پيڙجڻ لڳو، تان جو ڦهڪا ٿي ويا، ٺا ٺا، زئون، زرڙاٽ، ٺا ٺا، ڄڻ ڌرتي ٿي دٻي، رائفلن ۽ بندوقن جي بارود جي بانس ۽. ڌرتيء تي پرڻ وانگر ٽنگ ڪندڙ گولين ڪري ناسي ڀوري گرم گرم اڏامندڙ دودڙ ڌرتيء جنسي تاء جون الٽيون ٿي ڪيون ۽ هيا رانڀاٽ، گاريون، آواز، جوش ۽ جرئت ڀريا. ڳپل مهل کان پوء خاموشي ٿي، ڄڻ ڌرتي دٻڻ بند ٿي، پر هوا جا ڪوسا لهسائيندڙ جهوڪا ساڳي طرح ٿي لڳا. ۽ باقي چوڌاري سانت، موت جهڙي. ڪنهن ڪنهن مهل ڪنهن ڦٽيل جي ڪرڀ وچان دانهن ۽ ڪنجهڻ جو آواز. گهر ۾ بند انسانن جون دليون هيسيل ۽ اکيون ڪجهه ڄاڻڻ لاء آتيون، پر جرئت نه ۽ ٻاهر واقعي واريء جاء تي ها لاش، ٽڙيل پکڙيل، اونڌا پاسيرا، لاش، جي ڳاڻاٽي کان ٻاهر هئا. لاش، جن مان ڪن جون اکيون بند هيون ته ڪن جون کليل ۽ آسمان ڏانهن واجهائيندڙ، ڪن جا وات ڦاٽل هئا ته ڪن جا بند، ڀڳل عضوا، چچريل جسم ۽ رت ۾ ٻڏل لاش، اڄ جي سهارن ۽ سڀان جي اميدن جا لاش، لاش، مائرن جي اکين جي تارن، ڀينرن جي آسن اميدن ۽ سهاڳڻين جي سهاڳن جا لاش، انهن انسانن جا، جي مئا هئا، پنهنجو پاڻ لاء نه، پنهنجن ٻچن لاء نه، ساڻيهه لاء نه، زندگيء جي خوشحاليء ۽ پيار جي بقاء لاء نه. حياء، موت ۽ زندگيء جي ٻي واٽي جي وچ تي بيٺل، ڦٽيل، چچريل، زخمن جي درد کان لڇندڙ ۽ ڪنجهندڙ زخمي، ڪنهن ڪنهن وقت، درد جي شدت وچان انهن جي دانهن ٿي اڀري. نه ته سناٽو ڇانيل هو ۽ ان سناٽي ۾ لڪ جو گهوگهٽ ۽ ڪنهن مهل ڪنهن ڦٽيل. جي دانهن ڪجهه ڀوائتي ۽ دهشتناڪ ٿي لڳي. سج آسمان جي وچ تي پهتو. سج جا سڌا ۽ تيز ڪرڻا ڌرتيء کي تئي وانگر تپائي رهيا هئا. رت جي اٻ، هوا ۾ رت جي اٻ گاڏڙ عجيب بوء، تيز ۽ دل ڪچي ڪندڙ، مٿان آسمان جي وسيع خلائن مان ڳجهن ۽ سرڻين جا لامارا. ٻئي ڏينهن خبر آئي، ٻن پيرن جي مريدن جي وچ ۾ جهيڙو، ٻه ٽي مئا ۽ ڳچ ڦٽيا. ڪجهه ڏينهن کان پوء خبر آئي، سنڌ جي ٻن گبر پيرن جي وچ ۾ ٺاهه، چونڊن لاء تڪ ورهايا ويا، اختلاف ختم ۽ پوء ساڳئي شهر جي ساڳين روڊن تان ٻنهي پيرن جون جيپون چيڪاٽ ڪنديون، امن ۽ صلح سان لڳيون، انهن مئلن مريدن جي روحن کي ڪچليندي، جيئرن مريدن جي ساڃهه، سمجهه ۽ عقل کي چيڀاٽيندي.